بعد ما كملنا الدائرة هاي يظل لها modify mirror، ظل الدائرة modify mirror من هذه النقطة لهذه النقطة، انتر. ظل هذه الدائرة modify mirror السنتر إلى السنتر. هذا نحذف. هذا عندنا هسه المقطع الأمامي. نجي إلى المسقط الأفقي، نسقط هاي النقاط كلها، نسقطها، نسقط ننزل مسافة 162. شلون صارت 162؟ هذه 27، هاي 54، هاي 54، هاي 27. 27 هذه 54 اللي هي البي 54 27 162 162. هذه أول مرة 27. تنزل للأسفل 54 81 وهي 27. للطرف 162. تصعد مسافة 27. ترم. نكمل. نبدأ نرسم الدوائر اللي هي قطر البرشام. دي تساوي 18، دي تساوي 18. درو دائرة. هذه 9، نصف القطر 9. هذه المسافة لا على التعيين. هذه على مود القطع. درو سبلاين. درو سبلاين.